ensuite donc cinquièmement système échelonné. système échelonné يعني واحد الحاجه اللي خاصكم تعرفوها très facile سهله بزاف. دونك علاش غنحتاجوها في بيفوت غوص. دونك dernière partie donc pivot de Gauss غنحتاجوها système échelonné. OK, donc définition, on appelle un système échelonné tout système sur la forme ça يعني facile. donc الا فهمتي هاد لا فورم كيفاش يعني تخيلتيها كيفاش دايره صافي هادي هو السيستيم échelonné خصو يكون لهاد الشكل. OK, donc A11 fois X1 plus etc. A1P fois XP égale à B1. A22 fois X2 plus etc. A2P fois XP égale à B2 etc. A1P fois XP égale à BN. donc شنو إيشلون. دونك بحال دابا عندك هاد الكويفيسيون A11 اللي خص لي يكون تحت منه يعني ليكواسيون اللي تحت من هاد البروميير ايكواسيون ما خص يكون فيها واحد خص هذاك يعني الكويفيسيون اللي لاصق في X1 يكون نيل. اوكي ماشي سوقي في X2 حتى X2 اللي بغا يكون نيل يكون نيل. اوكي دونك المهم هو X1 يكون نيل اكسيتيرا. دونك مثلا هنا X2 دونك اللي تحت من هاد ليكواسيون اللي تحت من لي كويفيسيون اللي لاصق في X2 خص يكون نيل. دونك باش ما يكونش هنا مكتوب. اوكي اكسيتيرا. دونك مثلا هنا تقدر تكون مثلا نعطيكم اكزومبل باش تفهم. مثلا 5 x plus 3 y plus 2z égale à quoi? Égale à مثلا 2. مثلا par exemple 2y moins 3z égale à 3. Et non. Par exemple 2z égale à par exemple 4. Ok, ça système échelonné. là لاحظتوا معايا 5x ما كاينش هنا x وهنا ما كاينش y. اوكي هنا ما كاينش y و x وهنا ما كاينش x. اوكي مثلا باغ اكزومبل سا واش سيستيم ايشلون؟ نو ماشي سيستيم ايشلون. بوركوا عندنا هنا زائد هذا سيستيم ايشلون. اوكي طيب دونك مثلا نعطيك باغ اكزومبل شي حاجه طويله. دونك مثلا x بلس y موان z بلس t ايكال باغ اكزومبل z moins t égale à 3 par exemple t égale à 4. ça échelonné. pourquoi هنا x y ما كاينينش هنا مزيان z ما كاينينش هنا مزيان. très bien donc ça échelonné كتكتب على هاد الشكل. اوكي كتكتب على هاد الشكل يعني الكوفيسيون نيل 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 اكسيتيرا. دونك ça كل tous les نيل. اوكي حاجه ماشي شي حاجه صعيبه. دونك ايشلوني كيف ما قلت لكم يعني ماشي شي حاجه صعيبه. دونك غادي ندوزو دابا لدوز فراز افيك A1 jusqu'à ANP dans le coefficient ça d'escalaire tout non nul يعني différent zéro. appeler les pivots كنقولوا ليهم les pivots كنقولوا ليهم pivots. donc appeler ça et ça et ça et ça et ça les pivots. ok x1 x2 jusqu'à xp. donc x1 x2 par exemple x3 x4 sur xp sont appelés des inconnus principal. inconnu principal et les autres sont appelés les inconnus secondaires. ok donc ça كيكونوا يعني هما اللي كيكونوا هما الوالا هما اللي في الاول كنقولوا ليهم شنو انكوني برينسيبال. سهله انكوني برينسيبال. les autres كنقول لهم انكوني سكوندير. انكوني برينسيبال انكوني سكوندير ماشي شي حاجه صعيبه. دونك يعني سهل ديفينيسيون ماشي شي حاجه صعيبه. دونك باش نفهموا غادي نحاولوا نحلوا السيستيم باش تعرفوا السيستيم ايشلوني كيفاش. يعني الا حولتي شي واحد السيستيم ايشلوني دونك كيساعدك بزاف دغيا كتحلوا السوليسيون كتكون يعني تري رابيدمون. اوكي on est plus rapide. donc نعطيو اكزامبل مثلا résoudre le système suivante. ok suivante. par exemple 3x plus 2y moins z égale à, par exemple 2y plus 3z égale à 3.
Z égale à, par exemple, 1. Ok? Donc, résoudre le système. Donc, 3x égale à 2. Yak, plus Z moins 2y. 2y égale à quoi? Égale à 3 moins. باش تفهموا مزيان ما نجيوش ما نحبوش ما نحبش شويه عليكم. دونك باش تفهموني مزيان اشنو باغي ندير. دونك فاش تيكون عندك الصعب تحكيتي وغادي تعاود هنا غتعرف علاش حكيتي غتعرف علاش شحال غيجاوب تعاود هنا وهنا وغتعرف ديك الشحال ساهل. فهمتوا كيفاش شلون شحال كيعاون. دونك نخليو 3x plus 2y moins z égale à 2. دونك هنا غنجي نعاود z 1 في دوزيام ايكواسيون. دونك 2y plus 3 fois 1, donc 3 égale à 3. Ok? Et z égale à 1. Équivaut. Donc là, on va 3x plus 2y moins z égale à quoi? Égale à 2. Donc 2y, donc 3, tu mets 3, ça fait 3 à 3. Donc 2y égale à 0. Donc y égale à quoi? Égale à 0. Z égale à quoi? Égale à 1. Donc, remplacer ça, première équation, donc 3x plus 2 fois 0 égale à 0. Donc, 2 fois 0 moins 1 égale à quoi? Égale à 2. Donc, 3x, donc ça 0. Donc, ça, donc x égale à quoi? Égale à 3x égale à 3. Donc, x égale à 1. Y égale à 0. Z égale à 1. Donc, la solution du système admet une unique solution, donc S égale à le triple 1, 0, 1. Facile, ok? Donc, nous, par exemple, deuxième système échelonné. كتمنى يعني تكون هادشي راه فاسيل ماشي شي حاجه راه فيها الكالكول. دونك ليكواسيون او لي سيستيم لينيير فين غنحتاجو في ليسباس فيكتوريال في لي ماتريس في لي ماتريس اي ابليكاسيون لينيير. دونك يعني شي حاجه اللي مهمه. دونك ماشي شي حاجه صعيبه ولكن شي حاجه اللي مهمه. مثلا باغ اكزومبل اكس بلس y moins z plus t égale à quoi? Égale à 0 par exemple. Ok? 3y moins 2z égale à 4 par exemple. Plus t égale à 0. 3z moins 2 de t égale à 3 par exemple. Ok? دونك واحد الحاجه بعدا بغيت نقول لكم هنا ماشي بالضروره خص يكون هنا يعني يكون هذاك الشيء مساتف بحال هكا. يقدر هنا الاكغيك ما تكونش اوكي تكون هنا ولكن هنا ما تكونش هذه بحال هكا حتى هو ايشلون. اوكي يعني ماشي بالضروره خص يكون هنا اكس ايكغيك زد يعني يمشي هذاك الشيء بحال هكا نو. خص المهم يعني الاكس هنا ما يكونش هنا ايكغيك ما يكونش هنا. مثلا هنا ما كانت هنا الاكس والايكغيك ماشي مشكل ولكن هنا ما يكونش الايكغيك. اوكي وما يكونش يعني الزد يعني في الحالة هنا غيولي الزد هو شنو هو اللي قلنا انكوني برينسيبال. دونك فين هما لانكوني برينسيبال هما اكس ايكغيك زد وباقي لنا واحد اللي تي مثلا تي ايكال 1 باغ اكزومبل. اوكي دونك فين هما اللي في الانكوني برينسيبال دونك سا اي سا. اوكي دونك اكس ايكغيك زد تي اش كنقولوا لهم اون ابلي انكوني برينسيبال. اوكي شنو هما فين هما لي بيفو هما 1 3 et 1. Ok? Donc, équivaut quoi? Donc, x plus y moins z plus t égale à 0. Donc, 3y moins 2z plus t égale à quoi? Égale à 0. Donc, z égale à quoi? Donc, t égale à 1. Donc, remplacer t, troisième équation, donc moins 2, donc 5, donc z égale à 5 sur 3. Ok, équivaut. Donc, t égale à 1, z égale à 5 tiers,
Donc, y égale à quoi? Donc, moins donc, plus, donc, notre 3y. Donc, 2 fois 5 tiers. Ok? Moins t, donc moins 1. Donc, égal à quoi? Donc, 2, donc, 10, moins 3 sur 3, donc 7 sur 3. Donc, 3y égale à 7 sur 3. Donc, 3 ça. Donc, 7 sur 9. Donc, x égale à quoi? Égale à moins y, donc moins 7 neuvième, plus z, donc moins 7 tiers, moins t égale à quoi? Égale à moins 1. Donc, égale à quoi? Donc, 9, donc moins 7, plus 15, moins 9 égale à quoi? Donc 6, donc moins 1 sur 9. Donc x équivaut x égale à moins 1 sur 9, y égale à 7 sur 9, z égale à 5 tiers, t égale à 1. Donc, solution du système S égale moins 1 neuvième, 7 sur 9, 5 sur 3 et 1. Donc, solution du système. Très bien. Donc, je vais vous montrer le système échelonné. باش ندوزو la dernière partie اللي هي pivot de Gauss.